نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، عزیزان محترم، برادران اسلام، مرشی اے بیان لافا منا ارادہ ایں کہ سئے سوال مئی پلوا دو مڑدا دیم داتا، ہمے سئے سوالانی جواب دیگ کوششا کنگاں اے بیان لافا۔ سری سوال مڑدیا کھدا کہ چے وجہ ژا انسان قربانی باطل بی، دروغ بی، مطلب قربانی والائیں واجب ادا نوی، چے وجہ ہے، ہما وجہ بیان کا۔ تو اے سلسلہ عرض ایشیں کہ قربانی باطل بیگئے، واجب ادا نویگئے، یہ سبب تہ ہمیشیں کہ ہما مال عیب دار بی۔ عیب داریں مالے قربانی کھدی، تہ نی اشی قربانی دروغ بیتہ، اشی قربانی باطل بیتہ۔ یہ وجہ ہے تہ ہمیشیں۔ ہمیشی باروا حدیث شریف اندرا اتکئی ہیں، عن البراء بن عازب رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے صحابی حضرت البراء ابن عازب گوشگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اربع لا تجوز فی الضحایا، کہ قربانی جانور سلسلہ ما چار شے جائز نہ۔ اگر ہمے چاریں شیاں ژا یہ شے دے جانور اندرا بیتہ، ہما مال اندرا بیتہ، تہ ہمشی قربانی جائز نہ۔ گڑا ہما حدیثا ہما چاریں شے اے رنگا بیان فرمائتگاں، العوراء البین عورها، سری ہمیشیں کہ ہما مال یک چمے کور بی، کانڑائے بی، لیڑوے بی، گوخے بی، پسے بی، اگر ہما کانڑائیں یک چمے آ نگندگیں، تو گڈا ہمے جانورے قربانی نوی۔ اگر کسے آ کھدا تہ اشی قربانی دروغیں، ہمے قربانی واجب ادا نویتہ۔ یکے عیب تہ ہمیشیں۔ دومی عیب ہمیشیں، والعرجاء البین ضلعها۔ دومی کہ استیں پدھریں ظاہر ظہوریں لنگے بی۔ ہمرگیں لنگے بی کہ ہما پادا کوڑگا چین ہے۔ تہ ہمے لنگیں مال دے اگر قربانی کھدئی، تہ اشی قربانی باطلیں، اشی قربانی نویتہ، دوبارہ اشی ہر قربانی کنگی۔ سیمی، والمریضة البین مرضها، ہما بیمار کہ ظاہر ظہور پدریا بیماریں، آہی بیماری صاف ظاہریں۔ اگر ہنچو کمیں مثلاً مالے مونجھائیں، مجھسئی ہیں، پر ہمرگا شرح چن دے کہ بیماریں، تہ ہمشی قربانی تہ بی، لیکن آ اصل پدریا بیماریں، تہ ہمے بیماریں مالے دے قربانی نوی۔ اگر کسے آ بیماریں مالے قربانی کھدا، تہ آہی قربانی باطل بیتہ، آہی آ روہدی قربانی دوبارہ کنگی۔ چارمی آتکا، والہزیلۃ التی لا تنقی، ہمرگیں لاگریں پسے بی کہ آہی ہڈاں را مژگ نیستیں۔ یعنی ہمرگیں لاگری ہے کہ اصل مال مور رندا جز دے نوی، تیا بیمار دچنے، لنگ دچنے، پر لاگریں دے ہمے سندواں۔ اصل ہر روغن تہ نئے پر ہر ریم دے نئے، ہڈاں را، لا تنقی مطلب ہڈاں را مژگ دے نیستنی۔ تہ ہمرگیں لاگری دی قربانی نوی، اگر کسے آ ہمرگیں لاگری قربانی کھدا، تہ آہی قربانی نویتہ، دوبارہ قربانی کنگی بیتی۔ اے حدیث امام ترمذی آ و امام نسائی آ و امام احمد آ روایت کھدا۔ ہمے چار شے بیتگاں کہ ہمے چار عیب وجہ ژا، ہمے چار خرابی وجہ ژا قربانی درست نئے اور قربانی باطل بی، قربانی دروغ بی، دوبارہ کنگی بی۔ ہمے چار شے۔ تو تی حدیث اندرا پنچمی شے آتکا، عن علی رضی اللہ عنہ قال، حضرت علی رضی اللہ عنہ فرمائنگے، نہى رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن العضب فی القرن، کہ نبی صلی اللہ علیہ وسلم ہما جانور ء قربانی ء ژا منع فرمائتا کہ آہی شاہار خرابی استیں، والاذن، و آہی گوش ہار خرابی ہے۔ تو اشی ء شرح لافا، اے حدیث ء شرح لافا علماء لکھتا کہ گوش ء و شاہ خرابی ہمیش کہ آ نیم ء ژا زیادہ برزی ہیں، کسے علماء گوشتہ سیک ء ژا گیشتر برزی ہیں یا پرشتی ہیں، تو گڑا ہماہی قربانی صحیح نہ۔ اگر سیک ء ژا کمیں پرشتی ہیں، تو ہماہی یہ جائز ہیں۔ ہما مالے کہ شاہ پرشتی ہیں، مطلب پورا یا گوش پورا یا برزی یعنی، تو ہمرگنے کسیا کہ قربانی کھدا، تو آہی قربانی نویسا، دوبارہ وتی قربانی یا کنت۔ ایدا بنیادی حسابا گوں، اصولی حسابا گوں ہمے پنچ شش شے بیان بیتگاں کہ لنگیں مالے قربانی کھدی تو وتی قربانی یا دوبارہ کنت، کورے یا کانڑائے کھدی تو قربانی یا دوبارہ کنت، پیشی قربانی دروگیں، بیمارینے کھدی تو اشی قربانی نویسا، لاغری یہ کھدی تو اشی قربانی نویسا، اگر گوش برزیں مالے ہما کھدی تو اشی قربانی نویسا، اگر شاہ گارنی پرشتی یعنی تو ہماہی ء دے نویسا۔ یکے تہ ہمے عیب داریں جانور کسے آ قربانی کھدا تو اشی قربانی نویسا، دوبارہ کنگی نی۔ دومی اے بیتا یک شے، عیب داریں جانور قربان کھدی تو نویسا قربانی۔ دومی شے اشیں کہ قربانی والا ہما مال ء عمر پورا بی۔ اگر عمر کساں بیثی، ہمینگیں قربانی ء کھدی، تو آہی قربانی نویسا، آہی یارا دوبارہ قربانی کنگی۔ قال النبي صلى الله عليه وسلم: لا تذبحوا إلا مسنة۔ رواه مسلم۔ اے حدیث صحیح مسلم اندر آتکا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمرگیں مالے قربانی کنے کہ آہی عمر پورا بی۔ قال النووي في شرح مسلم، یکے امام استیں امام نووی رحمت اللہ علیہ، آہیا صحیح مسلم شرح لکھدا، تو آہیا ہمیں حدیث شرح شرح لکھدا، المسنة هي الثنية من كل شيء۔ فرماتے کہ عمر سن برابر ہما مالے کہ آ بڑند بی۔ ہر رنگیں جانورے دے کہ بی آ چونا بڑند بی۔ من الابل، اگر لیڑوے کھدی تو آں دے بڑند بی۔ والبقر، اگر گوخے کھدی تو آں دے بڑند بی۔ والغنم، اگر پسے کھدی تو آں دے بڑند بی۔ فما فوقها، بڑندی عمر بیث یا ہمشی آ برزا، گڑا آہیں قربانی جائز ہیں۔ قال العلماء، اے باروا علماء گوشتا، المسنة من المعز، بڑندیں جانور پسے ہما ہیں، ما تم له سنة، ہما یا کہ سالے پورا کھدا، سمجھ کہ ہما مال نی بڑندا گوں حساب بی۔ توڑیں دنتا نہ پرشتگنتی، شیریں دنتا نہ پرشتگنتی، دو دنتا نہ بورینتی، پر اصل مال کارا لوگا پالدو صحیح ہیں، لیکو گرنی کہ سال پورا بیثی، 12 مہینہ پورا بیثی، تو نی سمجھ کہ ہمیں پس بڑند ہیں۔ ومن البقر ما تم سنتين۔ گوخ ء ڈگو واسطہ پہ ہمیشیں یا میہی واسطہ پہ کہ آہیا 2 سال پورا کھدا تو سمجھ کہ نی ہمیں بڑند ہیں۔ گڑا 2 سال رندا آہیں کہ دنتا نہ پرشتگاں، دے کوئی مسئلہ نہ۔ اگر پکو یا سمائنی کہ 2 سال بیثی لوگا پالدی۔ دری مالار تو بھروسہ نہ، مردم ہنچو دے دعویٰ کنہ کہ میں اشی ہر سال بیث، با کنگ واسطہ پہ، لالچ واسطہ پہ ہنچو غلط بیانی دے کنہ۔ ودی لوگا پالدی گڑا ہمیشی ہر بھروسہ ہیں، گڑا سمجھ ہمیشی ہے سن یا ہمیشی عمر برابر ہے۔ توڑیں کہ بڑند نویدہ۔ ومن الابل ما اتم خمس سنوات۔ ڈاچی ء لیڑ ء واسطہ پہ ہماہی ء کہ 5 سال پورا بیتگاں، سمجھ ہمے لیڑ ء ہمے ڈاچی نی بڑند ہے، ہمشی قربانی جائز ہیں۔ نی اے مسئلہ اژ معلوم بی گئے، اگر کسے آ ہمرگیں بزے یا پاشنے قربانی کھدا کہ آہی یار سال پورا نہ، تو اشی قربانی باطل ہے، اشی یار دوبارہ ودی قربانی کنگی۔ دومی ہمیش کہ گوخے ہمرگیں ڈگوے قربانی کھدے کہ آہی یار 2 سال پورا نویثی ہے، تہ اشی قربانی دے واجب ادا نویثہ، اشی یار دوبارہ قربانی کنگی۔ ہمے رنگا لیڑوے ہمرگیں قربانی کھدے کہ آہی یار 5 سال پورا نویثہ، تہ اشی قربانی نویثہ، اشی واجب ادا نویثہ، اشی یار دوبارہ قربانی کنگی۔ باقی میش باروا، گرانڈ باروا ہمے آتکا کہ آہی واسطہ پہ 6 مہینہ دے کافی ہیں۔ اگر میش آر گرانڈ آر 6 مہینہ بیثہ، تہ آہی قربانی جائز ہیں۔ تہ اے دو ٹوک وجہ جو قربانی دروگ بی، یکے عیبدار بی، دومی عمر پورا مویثی۔ باقی کل شے آں کہ مستحباں، آں کہ مستحسناں، آں کہ چو مطلب پسندیں طریقہ، نفلی طریقہ، ہما نفلانی ترک کنگا گوں، مستحبانی ترک کنگا گوں قربانی باطل یا دروگ نوی، قربانی بی۔ تہ اے دو شے مہمیں شیاں، ضروری آں، ہمیشہ خیال کنگی۔ یکے جانور عیبدار موی، دومی کہ استیں آہی عمر پورا بی۔ باقی کہ استیں، ہمیشہ علاوہ نی گوشت دے سہ ہندا بہر کنگ یا ہمرگیں دومی مسئلہ دے استاں، ہماہانی وجہ جو قربانی دروگ نوی، واجب ادا بی۔ نی دومی سوال ہما سنگتاں کہ کھدا آ اشیں کہ قربانی گوشت دے سہ حصہ ما بہر کنگ چکر ضروری ہیں، ہمیشی حکم چے ہیں؟ تو ہمے سلسلہ سر سراں تو علماء یک آیت آ استدلال کنگاں کہ اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا، فکلوا منها واطعموا القانع والمعتر، سورۃ الحج آیت نمبر 36۔ اے آیت اندرا اللہ فرمائتا کہ ہمے قربانی گوشدا ودے ورے، گڑ تو ہمرگیں مردمان دیتی کہ ہما غریب استاں پر ہما سوال نگنا، ہما لوٹ پنڈ نگنا۔ دومی گڑا ہمرگیں غریبان دیتی کہ ہما لوٹ پنڈ کنا، سوالیاں لوٹاں۔ ہمے کہ لوٹ پنڈ نگنا، مطلب ہمے جند غریباں، ظاہر ہے کہ وثی سیاد نی کایاں گوشنت چنا کہ مار قربانی ء بہرے دے۔ تہ وثی سیاداں را، عزیزاں را ہما ہر بہرے دے۔ و دومی بہر ہما کہ سوالیاں دراج آتکاں ہما ہر دے۔ یا بہرے وور۔ اے آیت روشنی یاد علماء فرمائتا کہ قربانی سہ ہندا کنگ ثابت بیگیں۔ حدیث آتکا، قال النبی صلی اللہ علیہ وسلم، فکلوا وادخروا وتصدقوا، کہ قربانی گوشدا ورے و ذخیرہ دکنے و خیرات دکنے۔ رواہ مسلم۔ اے حدیث صحیح مسلم اندر آتکا۔ تو اشی آج ہمیں معلوم بیگیں کہ قربانی گوشدا مردم وارت دکن، بلکہ فریج اندرا ذخیرہ کھد ایر کھد دکنتی، پدا آستہ آستہ یہ وارتی، وتصدقوا، ہمیں قربانی گوشدا خیرات دکنے۔ تو اے حدیث آج معلوم بیگیں کہ قربانی گوشت خیرات کنگی ہیں۔ قال ابن عباس، حضرت ابن عباس رضی اللہ عنہما فرمائنگیں، یأکل هو الثلث، ہما یا کہ قربانی کھدا ہما یس یکے ودا وارت۔ ویطعم من اراد الثلث، دومی ہر کسے کہ آہی ارادہ بی، ہر کسے ہر کہ دیگا مرضی بیتی، سہ یکے ہما ہاں ردا۔ ویتصدق علی المساکین بالثلث، سہ یکے غریباں را صدقہ کنت دا۔ تا اے صحابی قول مطابقہ رضی اللہ عنہ دے ہمیں ثابت بیگا کہ قربانی گوشت سہ ہندا کنگی۔ نی قربانی گوشت سہ ہندا تہ کنگی، پر اشی حکم چے درجہ ہیں؟ ہمیں ٹوک فرض ہیں کہ سہ ہندا کنگی؟ نہ، فرض نہ۔ ہمیں ٹوک واجب ہیں کہ سہ ہندا کنگی؟ نہ، واجب دے نہ۔ ہمیں ٹوک سنت مؤکدہ ہیں کہ سہ ہندا کنگی؟ نہ، سنت مؤکدہ دے نہ۔ تو گڑا اشی درجہ چے؟ اشی درجہ کہ است مستحب، پسندیدہ عمل ہمیشہ کہ سہ ہندا کنتی۔ اگر سہ ہندا نہ گوسی، گڑا دے قربانی بیگانی، لیکن ہما پسندیدہ عمل نہ گوسی، غیر پسندیدہ عمل کھدی۔ باقی اگر کہ پورا یا قربانی گوشدا و وارت دومی اصل کسار مدا، دے حنفی مذہب اندرا اشی قربانی تہ بیگیں، لیکن اشیا یک بہتریں عملے نہ گوسا۔ لیکن امام شافعی رحمت اللہ علیہ فرمائنگیں کہ ایشی قربانی تہ بیگ ءَ، لیکن ایشی ءَ را ہما کہ غریبانی حق ءَ ہما دیگی ایں۔ ہماہی ءَ تانگا دا دوبارہ برو بازار ءَ جو گوشت دے گیڑت، غریباں را بارت پجینی، پچے کہ ایشی ءَ غریبانی حق نہ آتا۔ آئی قربانی تہ بیت، پر اللہ گوشتگ کہ ہمے، اللہ فرمائتا کہ ہمے قربانی اندرا غریبانی دے حق است، ہماہی، آئی ءَ ہما حق نہ آتا، نی ایشی ءَ را ہما حق برگی پجینگی، توڑیں کہ قربانی بیتی۔ دومی تہ حنفیہ مذہب اندرا اگر ٹوٹل کل بہر خدا داتی، غریباں را، مسکیناں، دری مردماں پر و ہچی نہ داشتی، گڑا دے ایشی قربانی بیتا۔ لیکن امام شافعی رحمۃ اللہ علیہ فرمانے کہ کم از کم چیئے ودی قربانی گوشت دا، ود گردنی، ود وارت، پچے کہ اللہ تعالی فرمائتا، فکلوا منها، کہ ہمے گوشت دا ود ورے۔ تنی ایشی ءَ وقت نہ وارتا، سمجھ کہ اے آیت سرا عمل نہ گوسی۔ تہ امام شافعی فرمانے کہ ودی ورگ دے ضروری ہے، لیکن حنفیہ گوشگ ءَ کہ اگر کل خیرات خدا بر کو داتئی تہ قربانی بیگ ءَ۔ قربانی تہ امام شافعی مذہبات گوں بیگ ءَ اگر کہ کل خیرات خدئی، لیکن ہما مستحبیں یا پسندیدہ عمل نہ ہوتی۔ پسندیدہ عمل کلاں زیادہ ہمیشیں کہ سئے بہر کنتی، پر ہمے سئے بہراں تانگا کنت، ہمیشہ چو اندازہ گوں بہر کنت۔ اے نہ کہ اسو ترکڑی آ گوں توری سیکا بہر کنتی، یک سیکے ما تور دگیں پروداری، سیکے تور دگیں ہمسایگاں را، سیاداں را دا، سیکے تور دگیں مسکیناں را دا۔ نہ، ہمرگا تور کوئی ضروری نہ، پچے کہ کوئی واجبیں شے تہ نہ۔ تہ ایشی ءَ اندازہ لافا سئے ہندا بہر کنت، ہمے مستحب ہیں، ہمے کلا جوان ہیں۔ لیکن ہمرگا نہ وہ سید قربانی بیگ ہیں۔ ہاں، یک شے تورگی استیں، ہما تورگی بہر کنگی۔ ہما ایشیں کہ اگر مزائیں جانورے آ ما لیڑوے آ یا گوخے آ ہپت مردم شریک ہیں، تنی ہمے ہپتیں مردم کہ ہمے ونڈاں پرودانی ہپتیں ونڈاں بہر کناں، تہ ہمیشہ واسطہ پہ ہمے صحیح نہ کہ چو اندازہ ہپت ہندا کنتی۔ پچے کہ یکے ونڈا جا اگر تو چیئے کم میں بیتا، تو گڑا سمجھ کہ آہیا گوخ ہپتمی بہر قربانی نہ ہوتا۔ چونکہ گوخ ہپتمی بہر قربانی نہ ہوتی، تو گڑا تو آہی قربانی نہ ہوئی گئے۔ ہمے وجہ جا گوخ و لیڑوا ما شریک ہیں مردم، ودی بہراں توراں بہر کناں، گڑا ہر کہ ودی بہرا بارت۔ باقی اے بہر کنگ و غریباں را و سیماندراں را دیگ ہمے سئے ہندا کنگی، لیکن تورگی چنہ۔ لیکن شریکیں مرداں چوکہ ہمنگا بہر وقتا گڑا آہاں را ہمے تورگی ہیں گوشت۔ اے بیتگاں دو مسئلہ جواب۔ سیمی مسئلہ اشیں کہ مردا پول خدا کہ ہمے قربانی مال یا ہنچو خیرات مال یا ہنچو مال ذبح خدئی، خیرات خدئی، مال حلال خدئی، تنی ہمے حلال مال گوشت دلافا کوئی ہمرگیں ٹکرے، ہمرگیں حصہ دے استیں کہ ہما حرام ہے یا ہمائی ورگ جائز نہ یا مکروہ ہے یا ہمرگیں مسئلہ استیں۔ تو اشی جواب اشیں کہ چوکہ آتکہ موقوف ہیں حدیث اندرا، اے حدیث مرفوع تہ نہ، نبی صلی اللہ علیہ وسلم دا اے صحابی آ بڑتو حدیث نہ پجینتا، لیکن اے تابعی و گوشگیں، اے موقوف تہ نہ، اے حدیث آ گوشاں منقطع یا مرسلیں حدیث ہے کہ تابعی نیاما صحابی آ نہ ڈسگیں، وتی جندا جا ڈائریکٹ براہ راست نبی صلی اللہ علیہ وسلم ٹوکا ڈسگیں۔ تو اے یک مشہوریں صحابی حضرت مجاہد رحمۃ اللہ علیہ۔ وروي عن مجاهد أنه قال، حضرت مجاہد رحمۃ اللہ علیہ فرمائنگیں، كره رسول الله صلى الله عليه وسلم من الشاة سبعا، کہ نبی صلی اللہ علیہ وسلم آ جانور، حلالیں جانور گوشدا جا ہپت شے، ہپت گوشد ناپسند فرمائتا۔ مکروہ قرار داتا، کرہ یعنی ناپسند قرار داتی۔ ہما مال ءِ تاں تاں حصہ ہیں کہ ہما مکروہ ہیں یا حرام ہیں۔ آہی لافا یکی سری نمبرا الذکر، نریں جانور ءِ نر، آہی ہما نر کہ استیں، ہماہی ورگ مکروہ ہیں و کسے علماء گوشتہ کہ حرام دے استیں۔ والانثیین، دومی نمبرا آہی مال ءِ، نریں مال ءِ گندانی ورگ، ہمے دے مکروہ ہیں۔ و سیمی کہ استیں والقبل، مادگیں مال ءِ تن ءِ ورگ۔ آہانی ہما میزگ ءِ ہند یا تن ءِ ورگ، اے دے مکروہ ہیں یا کہ استیں حرام ہیں۔ والغدہ، و ہمے رنگا کہ استیں ہمے گٹ والائیں، گٹ مدرک کنتی، ہمشی ورگ دے مکروہ ہیں۔ اے چارمی نمبر ہیں۔ پنچمی نمبرا والمرارہ، اے کہ استیں زارک ورگ، مال زارک ورگ دے مکروہ ہیں یا سمجھ کہ حرام ہیں۔ ششمی نمبرا والمثانہ، مزدان، مال ہما کہ مزدان ہیں، ہماہی ورگ دے یا مکروہ ہیں یا حرام ہیں۔ ہپتمی نمبرا والدم، مال ء ہما ہون ء ورگ کہ ہما ما گوشوں کژارگہ ء ہون، ہما کہ مال ء تکبیر ء دیگا حلال کنگ ء ٹیما گٹا جو ہون رتکگاں، ہمے ہونائی ورگ دے حرام ہیں۔ اے حدیث روایت کدہ امام بیہقی ء۔ تا اے حدیث ء جو معلوم بیتہ کہ ہمے ہپت شے اگر حرام نہ تہ کم از کم پدی شش شے مکروہ ہیں، لیکن ہپتمی ہمے کژارگہ ہون بالکل قرآن ء آیت ء ثابت ہیں کہ ہمے حرام ہیں۔ کژارگہ ہون تہ پکوئیں ٹوکیں کہ حرام ہیں، باقی یعنی حرمت تہ ثابت نہ پورا یا حرام بیگ، لیکن آہانی کراہت آتکی یا مکروہ ہیں۔ ہمے شش شے مکروہ ہیں، یعنی مال ء نر، مال ء گند، مال ء تن، مال ء گٹ ء مدرک، مال ء زارک، مال ء مزدان، ہمے شش شے مکروہ ہیں۔ تو ہمیشانی دے ورگ بہتر نہ۔ ہمے بیتگاں ہپت شے ٹوٹل اے حدیث اندر آتکا۔ تو علماء استدلال یکے قرآن مجید اندر آیت آتکا، ہمیشانی حرام بیگا یا مکروہ بیگا باروا علماء استدلال کدہ یک آیت، یک جملہ ء مئیں اندرا اشیں پورا آیت دراج ہیں۔ اللہ تعالی فرمائتا، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ، نبی صلی اللہ علیہ وسلم کار ہمیشیں کہ مردمانی واسطہ پہ جوائیں شیاں حلال قرار دا، وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، و گندگیں شیاں مردمانی سرا حرام قرار دا۔ تو علماء فرمائتا کہ اے آیت ہمیں بیان کرنگے کہ نبی صلی اللہ علیہ وسلم دین لافا جوائیں شے حلالاں، گندگیں شے حراماں یا مکروہاں۔ تو علماء گوشتا پچے کہ اے جانور گوشت لافا ہمیں جوائیں ٹکر، جوائیں گوشت نیا، انسان طبیعت ہمیشہ قبول نہ کنت، ہمیں وجہ آج اے کہ استیں تا کم از کم دے اے آیت روشنی آج مکروہ ثابت بیگا۔ اے آیت کہ استیں سورۃ الاعراف ء 157می نمبر آیت ہیں۔ تو ہمیں شے، ہپت شے، شش شے مکروہ ہیں، او ہپتمی شے کژارگہ ہون بالکل حرام ہیں۔ تو ایدا سائلہ یا پول کنوکا ہمے دے پول کو کہ چار دہمی شے نام آتکی ہیں سوال لافا کہ گٹگ و سگندان و پدا کہ استیں روث، یکے ہمے مژگیں کہ ونگ اندرا مانے بگی ایں مژگے، ہمے چاریں شے حلال ہیں یا مکروہ ہیں یا حرام ہیں یا ہمیشانی حکم چے ہیں؟ تو اے ہپتیں شیانی کہ باروا آتکا کہ ایشاں یکے حرام ہیں پدا شش مکروہ ہیں، ہمے حدیث اندرا اے چارینانی باروا ہچی نیاتکا۔ گر تو اشی ء علاوہ دومی دہ ہمرگیں روایت یا حدیث ہچی نیاتکا کہ اے چاریں شیاں حرام یا مکروہ قرار دا۔ ہمے وجہ ء حرام قرار دیگ یا مکروہ قرار دیگ، اے صرف اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم اختیار ہیں۔ باقی مئے دستا نہ کوئی شے حلال بی نہ حرام بی۔ تو ہمے چاریں شے باروا کوئی حدیث نیاتکی ہیں کہ ہمے مکروہ ہیں یا حرام ہیں، ہمے واسطہ پہ ہمے شے حلال ہیں۔ ہمے چاریں شے گٹگ و سگندان و روث و ہمے سرین والائیں مژگ ہمے حرام نہ آں۔ لیکن باقی کسے دل کہ مئے تو گڑا ہما ضروری نہ کہ مڑی ہمیشاں وارت، دل نیاگ والائیں دل نزیرگیں ہما دومی ٹوکے، لیکن ما اشاں را حرام یا مکروہ گوشت نہ کنوں۔ تو امید استیں کہ اے شیانی سلسلہ ما کہ بیان کھدا تو پول کنوکیں سنگت مطمئن بیتگاں۔ تو اللہ تعالی مارا سمجھگئے و عمل کنگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا حلال حرام سمجھگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا دین سمجھگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا نیکیں عمل کنگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا نبی صلی اللہ علیہ وسلم پیروی کنگ توفیق عطا فرمانی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔